بابا تنهنجي ٽنگ ڀڳل آ ته توکي کٽ تي ويهي کارايان. اڙي لعنت ٿي بيستا، ڪنهن ننڍي وڏي سان ڳالهائڻ جي تميز ئي ڪونهي. مان تنهنجو پيء آهيان يا تون؟ لاهيان پادر. پنهل جا نصيب ڀلا آهن جو مان هن گهر ۾ ڄا. کڻي ويندين فوٽو فيس بڪ تي رک گهڻن کي تون وڻي ويندين فوٽو فيس بڪ تي رک دلين جو ٿي ڌڻي ويندين. اڙي شانو، مون واري پيء کي ايڏو وڏو پلاٽ آ، ايڏو وڏو پلاٽ آ، سڄي دنيا جون مينهون ان ۾ بيهنديون. ها، مون واري پيء کي وري ايڏو وڏو لڪڙو اٿئي، ايڏو وڏو لڪڙو اٿئي جو جھڙن کي هيڏي هيڏي ڪندو اٿئي. رکندو ڪاٿي آ؟ پڻيء واري پلاٽ ۾. سڄي دنيا ڪرونا وائرس سبب پريشان لڳي پئي آ ۽ اسان وارا ڇورا وري. ابي تيري ويڊيو پي ابي ابي لائيڪ ملي هي. ڪس ني ڪي هي ديک نه ذرا. ڪوئي راجا ڪر ڪي هي. جو بي هي تو اس ڪي I D کول اور اس ڪي ساري ڪي ساري ويڊيو پي لائيڪ مار the. پتا تو چلي هم بي دل ڪي راجا هين. رب سائين ڏي وئي زمينداري رب سائين ڏي وئي زمينداري بس مين هوان تيڏا هاري بس مين هوان تيڏا هاري رب سائين ڏي وئي زمينداري. دوست ڪهڙو ڪم ڪندو آن؟ وڃ ڏاڍو ڏکيو سوال ڪيو اٿس. مان ئي هڻان ٿو پوسي. ابي سان گڏ هوندو آن. تنهنجو ابو ڇا ڪندو آ؟ اهو واندو آ. تنهنجي گهر کان جي منهنجا يار گذر ٿيندو آ. تنهنجي يادن جو منهنجي دل تي اثر ٿيندو آ. تنهنجي گهر کان جي منهنجا يار گذر. يار خير ته هي اڄ پريشان لڳدا پين. اڙي رات خواب وچ ميڏي يار آئي هئي. پڇي تڙي خوش ٿي. ڌوڙ خوش ٿي وان خواب وچ آکي پئي سائو دا ايزي لوڊ ڀيڄ. هلڙي شينهن جا پٽ، توکي خبر آهي شينهن آهي ڪير؟ ڪير آ ابا؟ مان تنهنجو پيء. ها ابا سچي چوين ٿو، اسڪول ۾ استاد به چوندو هو. ڇا چوندو هو؟ آهين ڪنهن جانور جو پٽ. ڇوڙ جو ويسين مر ڪون ويسان ڏکيا سکيا پيا وقت ڪٽيسان ڏکيا سکيا پيا وقت ڪٽيسان برسات دا جڏا مريسين خدا. او منهنجا جاني هيء دل نازڪ وا خبر وٿئي هن دل جا نه ٽوڙي ٽڪر ڪجان هر حال ۾ منهنجو ساٿ ڏجان هر ڳالهه ۾. ڊاڪٽر صاحب تسان مين ڪني چوکي فيس گھدي ھئي. 500 رپيا. تسان ڪيا آکيوي تيڪون مٺا پيشاب ھي. ھا ھي مٺا پيشاب تيڪون. مين گھر ون تے چيڪ ڪرايا مٺا نه ھا ڦڪا ھا يقين نھي ھوندا تسان بي چيڪ ڪرو. ڪجهه به ته ناهيان ها مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان تون جي گڏ گڏ هجين پوء مان آهيان ها مان تنهنجي بنا. توهان بيمار آهيو؟ نه سائين، مان خوش آهيان. هن وقت مان اسيمبليء جي ڪارروائي ٿو هلايان. منهنجو نالو آغا سراج دراني آهي. ڏسين ٿو ته مان بيمار آهيان بابا. ڏسو ٿا ته هو بيمار.